اسان کي صرف اهي ئي سڃاڻيندا آهن، جن کي اسان جا هٿ لڳل هوندا آهن. باقي جيڪي اسان سان مقابلو ڪرڻ جي تياري ڪندا آهن، شايد انهن کي خبر نه آهي، جيڪي اچائيندا آهن، صحيح سلامت نه موٽندا آهن، صحيح سلامت نه موٽندا آهن. ٻڌ سهڻا، اسان جو نالو ايترو به ڪمزور ناهي جو ٻن چار ڪتن جي ڀونڪڻ سان بدنام ٿي وڃي. مون کي ڪا پرواهه ناهي دشمنن جي، بس مون کي نفرت آهي انهن ماڻهن کان جيڪي دوستي جي لباس ۾ منافق هوندا آهن، جيڪي دوستي جي لباس ۾ منافق هوندا آهن. رڳو ٿا سڙن ساڙ سڙيا منهنجي شهرت ۽ منهنجي ڳائڻ تي، پر مان به ڳائيندو رهندس ۽ انهن منافقن جو اندر ساڙيندو رهندس، انهن منافقن جو اندر ساڙيندو رهندس. جهڙي نيت اهڙي مراد، ناڪام تنهنجي هر چال آ، اسان سدائين درياهه وانگي چاڙهه ۾، تون سڙندو رهه پنهنجي ساڙ ۾. اسين مارفاڻي ته اهي شينهن آهيون، جي گاج ڪريون ته سڄي تر ۾ ٿرٿلو مچي وڃي. اسان ۾ ته وڄن جا پاڻي آهن، جي ڪڙڪي پئون ته دشمنن جي لاء زلزلو اچي وڃي. هلا ٿي واٺا! گدڙ جي سئو سال واري زندگي کان شينهن جي هڪ ڏينهن واري زندگي بهتر هوندي آهي. ايڏي ته توسان محبت ٿي وئي آ، جاڏي به ڏسان ٿو تون ئي تون نظر ايندو آن، تون ياد ايندو آن، ڪم ڪار نه ٿيندو آ، منهنجي ذهن ۾ تون ئي ڦرندو آن، چوي وفا علي دبئي وارو، تنهنجو جڏهن ديدار ٿيندو آ، منهنجو اندر ٺري پوندو آ، پنهنجي محبت جو مريد ڪيو ٿي، ڏئي پنهنجا پيار خريد ڪيو ٿي، خريد ڪيو ٿي. هل جو توسان دل ٿي وئي آ. ابي سالي تقدير تيري ڇٽي پي هي موت تيري سر پي هي ليڪن باتين ايسي ڪرتا هي جيسي زندگي تيري بستر پي هي. نانگ ۾ به ايترو زهر نه هوندو آ جيترو ماڻهن جي اندر ۾ اسان جي لاء هوندو آ. چوي مولائي اقرار شر ٺري ميرواهه وارو الائي ڇو ماڻهن کي اسان ڏانهن ئي ساڙ هوندو آ. اهو منافقن جو ئي ڪم هوندو آ جيڪو منهن تي مٺو ۽ اندر ۾ ٻلو هوندو آ اندر ۾ ٻلو هوندو آ. اسان ٻن کي گڏ ڏسي ڪجهه ماڻهن کي باهه لڳي ويندي آ صفا سڙي ويندا آهن پنهنجي ساڙ ۾. چوي انور مڱريو کهنجو وارو انهن بيوقوفن کي ڪوئي سمجهائي ته پنهنجي رت ٿا ساڙيو پنهنجو ئي نقصان ٿا ڪيو اسان کي ڪوئي فرق نه پوندو آ اسان کي ڪوئي فرق نه پوندو. جيڪو اسان کي ڏسي ڀونڪندو آهي اسان ان کي هڪل ڏيڻ به پنهنجي توهين سمجهندا آهيون باقي جيڪو اسان کي چڪ هڻڻ جي ڪوشش ڪندو ته ان جو ٻوٿ ئي ڀڃي ڇڏينداسين.